الله جي ذات جو قسم آ جنهن روزو رکي ٽي وي ڏٺي، ٻڌجو، جنهن روزو رکي ٽچ موبائل ۾ ٽڪ ٽوڪ جا ويڊيا ڏٺا، جنهن روزو رکي غلط ماين جون تصويران ڏٺيون يا ائين عام ماين جا فوٽو ڏٺا، الله جي ذات جو قسم کڻي ٿو چوان جنهن روزو رکي راڳ ٻڌو ڄڻ ڪتي لنگهڻ ڪاٽيو، جنهن روزو رکي جوا کيڏي، جنهن روزو رکي گناهه ڪيو، رشوت ڏني وتي، وياج ڏنو وتو، ان ڄڻ ڪتي لنگهڻ ڪاٽيو، ذري برابر ثواب نه ملندس. روزو صرف بک جو نالو ناهي، روزو صرف اڃ جو نالو ناهي، روزو پرهيزگاريء جو نالو آ. روزو پنهنجن اکين کي گناهن کان بچائڻ جو نالو به آ. روزو پاڻ کي زبان کي گناهن کان بچائڻ جو نالو به آ. روزو رکي ڪنهن جي گلا غيبت ناهي ڪرڻي. روزو رکي ڪوڙ ناهن هڻڻا. روزو رکي ڪنهن کي گاريون ناهن ڏيڻيون. روزو رکي ڪنهن جي عيب جوئي ناهي ڪرڻي. روزو رکي ڪنهن ٻئي مسلمان ڀاء کي ڌڪ ناهن هڻڻا. روزو رکي ڪري او يارو، او الله وارو، او بانو رب جا، سنڀاليو پاڻ. روزو رکي ڪري ويٺا ها ڪچيون ڳالهيون، ڪنيون ڳالهيون، اگهاڙيون ڳالهيون نه ڪندا ڪيو، ذري جو ثواب نه ملندو. جيڪڏهن روزو رکو ٿا ته صحيح معنيٰ ۾ روزو رکو، پرهيزگاري پاڻ ۾ پيدا ڪيو، اکين کي گناهه کان بچايو، ڪنن کي گناهه کان بچايو، ساري جسم کي گناهن کان بچايو، پرهيزگاريء وارو روزو رکو. الله فرمايو، او منهنجا پيارا نبي چوين، من صام رمضان ايمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه وما تاخر، جيڪو پرهيزگاريء سان هڪڙو روزو رمضان جو پهريون ئي رکي ٿو ته الله اڳيان پويان سڄي زندگي جا گناهه معاف ٿو ڪري ڇڏي.